हाँ, देरी आओ सोचना आप ही खासन तो अटल सीकर मिस्रस मन सोच हर तुम्हारे फारो के आजम रदी अल्लाह ताला अनहोन पनुन गवर्नर अके उस अक मिस्रस मन अक आदत दरियाए नील उसु आत उस ने तीतिस कालस आप खासन के इतिस कालस ने जवान कूर सजायत उस इवान दांपानस बारन पता सिवा कई त्रावन अच समंदरस मन दरियावस मन अके उस इमिस बलाय बलाय खेवन क्या तीन ते आप उस खासन ییلی ام سند وقت آو ییلی گورنر اسلیمی گو اور اتی چھنا مو معامل کارون زمیندار آئی سری گورنر اسنی دوی حضرت آب یہ چھن دوی تیلی دوی اسی چھو ماحول اشی کاران ات پوٹ اشی تراوان جوان نوجوان کور اس چھو کیا چھو وانان باقی راہ کور گئی سے یہ مستی وی نکاح تیاج سب جامد پاک صاف منزا کور اس چھو جوان پی وانا اس خاتون تراوی نات من پتہ چھو کسا آب دوی رزنا اسلام اشی نجاستی دیوان بولے عمر فاروق اعظم امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ اس خط سکیا دی طور جواب تی کرو اسلام چن اجازت دیوان کنس ہند قتل کر لو اسلام چن امنک پیغام اشناوان اسلام چن وات نما کمیستی تکلیف کین وما من دابت فی الارض ولا طائر یطیر بجناحی الا امم امثالکم اللہ تعالیٰ فرمائے اس پہ تہی پان من چو آسا یار برادری تنظیم چھو آسان جماعت چھو آسان یونین چھو آسان پنن قبیل چھو آسان پانون چھو اتحاد آسان اتفاق آسان یمیسی قوم کرن اس قبیل رلی چھو کران جماعت رلی چھو کران یونین رلی چھو کران نفردار رلی چھو کران فرمائی پیٹ تای پانون وطن بیون تون ماحول چھو وما من دابا ادھائی پیٹ کہن جانورن جماعت چھن یمن تہندی پیٹ پنن کلچر آس پرین اس دور اسمز آستا گانٹ وڈن یپر یکجا کاو وڈن یپر کوتر وڈن اپر پتا اس وانا دبانا اسے شالن چو کھاندر مثال بچپن اس من سکیا ایسے اس نے پتا آسا نکی تائی وشوا کوتر تا کاو پانو ان رالا یہ اپنی جماعت الگ لے کے چل رہے ہیں وہ اپنی جماعت الگ فرا ایمن چو پن پن انسار نین انڈرسٹینڈنگ ایمن جانوار فرما گورنرن لیو خات امیر المومنین اس امیر المومنین لکتن چھو اسلام اجازت دیوا کانتی خاتونی آتی کیاشوانا قتل کرن آئی امیر تل جا کرو امیر المومنین سوز اتمد لکت نیر میون یہ خات تریجوا دریاوس کم سے ناو لکن نا کم سے ناو لکن سوزن کم اس خات گورنر اس مگر گورنر سن ذریعے سوزن کم اس یہ وینی توی کات یہ اچھا چون مزہ گھن وازس تلن مزہ یوت البتہ یہ گھس پانس من والن الحمدللہ اگر اچانک ضرورت پی کان نفر وت کت دا ون سی گو واز سی گو ایمان سی گو اسلام اچھا ضروری ونکس آس مولوی صاحب یہ گھس تگن سارے مسلمان اسلام پیغام خط سوزن امیر المومنین اور سوزن جواب امیر المومنین صاحب سوز گورنرس گورنر کے ذریعے سوزن خط دریاوس ٹھیک چھز آت کیا اس لکھت دبرس آئی دریائے نیل اگر خدای سے ناو چھو کھسان یم سے پود کرن تل کھس بغیر ام شیطان کی بغیر کنی قربانی تل کھس خدای سے ناو اگر نہ تیم چھنک سوزمت کین اشن چین ضرورت ہی یہ لیسے خدای سن چھو تل چھو نائے ضرورت فرما خاطر وقت آتمز الحمدللہ آب خود وین استامت چھو دریائے نیل تیتھی آب دیوان دریائے نیل یوت آب تم ساتن تم خط کے ذریعے کھساؤ مومن مومن یا عمر پارو کے آزم رضی اللہ تعالیٰ عنہ چبی مگر ان کس پڑھ گئی ایت اس تی شنا تمہ اس گسے کان نفر آیتا آسو شنا اس تمہ اشنا سانان اشی مولوی صاحب انسانا کان وہ اتمت نبر گسے آسو پیر صاحب سانا کان واتمت نوار گئی آسن جناب علی نوات تور مولوی تو تامت نوار پیر نوات باب نوات کان ذاتی تامت نبرابر تدائی پیٹ ایکٹیو گئیس ات پیٹ ویسان چو حضرت اللہ جل شانو کت پیٹ گئی بنا ہے کت پیٹ یہ ایمان کت پیٹ گوئی تازمت حسل دریاون پیٹ کنٹرول جانوارن پیٹ کنٹرول زمیر اس پیٹ کنٹرول بن اللہ ایک دو عمر فاروق صاحب نے وقت بن اللہ بن الکوش کرن
اگر اکہ لٹہ رضی اللہ عنہ ہو نا کافی چھ شریعتن چھ ضروری بار بار ون تہ مسو باسا ہے ناؤ چھ ہم مگر پران چھ محفل مز یل دہ لٹ کھ ناؤ ہمو اکہ لٹ چھ تخ درود پرن یا اکہ لٹ رضی اللہ عنہ ون یہ چھ کافی اگر وہ بار بار تھی ونو اندری اندری تیل چھ نورن الا نور ناراضگی زیو نا ناؤ چھ ہم اتو چھ کر بنل گو کرن کس بنل اذا زلزلت الارض زلزالها خدا کرم بنول اللہ وای زمین سوری مگر خدا سے قدرت وچو سوری زمین چھ خدا آل راوان مگر ایڈجسٹ میٹ وچو آج بلنس کن سون مکان چھا بیک سن زمین اسما گاسا بیک سون چاہی وان یاد زمین اسما تو وچو شک اللہ وای بیلنس بیلنس وچو تری چھا دنیا اسما دیت کان مسئلہ ہے کیا کان کرے دیت بوئے ہاں فرما بن گو مدینہ المنورہ من عمر فاروق اعظم صاحبن دس لت اتھ زمینس ائی زمین الرن کیا چھ ائی زمین بنل کیا چھ کر عمرن کرا ژ پہ کان زیادتی کان ظلم کرنا فرما منس لت دن تی بنل گو بند فرما ایک دو عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ پھیران رات لی گشت چھ کر بہ دما پنس رایاس کن نظر فرمو اچھ زن خاتون اخ گیوان یہ بچن ونان شنگی شنگی گبرو کرو آرام یہ لوگا تیار گھنے لوگا تیار گھنے فرمو واریا کال گو ام دیت درواز ٹھوک دمنس آئی خاتون درواز ترا یل دمنس وکینس سکیو چھک بہ تراوی نہ درواز یل کہین فرمو آخر کار ونس دمنس یم بچ کیاز ودا دمنس ہے سب کر مشک ات دانس پہ تھومت آب کھین خاطر چھ کان چیز کہین یہ آب چھس گرم کر بچن چھس اخ تی ونان دپان بچو شنگیو کرو آرام لوگا تیار گھنے گس کیا تیار ہاں آب گسا تیار آب اتی دز فرما ون عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ یل بوت ودان ودان ووت واپس بیت المال مز تلن پنن شانن پیٹ بور غزا بور تجن گل بور تجن پن شانن پہ واتن امس خاتون دپنس تراو درواز یل میون مئی کیا غزا فرما ام تر درواز یل دتنس دپنس ہے دپن ہے قیامتس من پرس بہ عمر فاروق اعظمس کیا پرسس دپنس ہے بنی سہ آس کن جائے مصروف کیا آس عمر آس کن جائے بزی آس کن جائے آس نا بچار ووتمت یور وندس معافی دپنس نا نا بہ کیا معافی دمس تم سندس یت رعایتس من تم سندس حکومتس من پھاک مارن دپنس ہے وہ میانہ موجوب دس معافی تم ونس دپنس ہے ولم ثک ونان چانہ موجوب کیا گیس یل معافی دس پتہ ونس دپنس ہے سہ گوس بوئی